دوستو، اے ٻکرے واسطے گاݙی آ چکی ہے، اگر کسی نے گھنݨے ہیں تو باقی ادھ the time ہے، جلدی جلدی رابطہ کرو، نہیں تو کل سویرے سویرے جیڑھے لاہور لڳے ویسن سارے سارے ٻکرے۔ ٹھیک ہے، السلام علیکم دوستو، میں ہوں یاسر، تساں ݙیہدے پئے ہمیشہ شہباز آلے کے یوٹیوب چینل۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر کے سوال کر دیا، مزیدار ویڈیو شروع۔ ٹھیک ہے دوستو، ہݨ میں ودا تھا اڈے تے، اڈے تے اے اپݨا چھوٹا سا پیارا سا اڈا مٹگامن، سنی پور ٹرنڈا، ڈھاکل پور مٹگامن۔ اتھاں دوست سارے جیڑھے نا اپݨا اپݨا پاݨی بھریندے ودن، ٹھیک ہے۔ اتھاں پاݨی دی بہت کمی ہے، پاݨی تاں ہے پر مٹھا کائنی، ٹھیک ہے۔ اے ساݙی پیاری سی مسجد، ٹھیک ہے۔ ساݙی پیاری سی ایجنسی، پیاری سی چکی، ٹھیک ہے دوستو۔ Welcome back دوستو، جیڑھا اساں چکی تے جتنا کم آ نا او کر گھدے سے، تے ہݨ ویندے پئے سے اپݨا گھر روانہ۔ گھر دا ماحول ݙیکھیندے ہیں، گھر دا کیا صورت حال ہے، کیا پرندیاں دی صورت حال ہے، کیا کبوتریں دی صورت حال ہے، بھئی جان۔ تے ساݙا اڈا چیک کرو، ماشاءاللہ، ٻہوں ہرا بھرا اڈا بݨیا کھڑے۔ سوری دوستو، ہݨ یار دوستو، دوستو، سین ݙٹھا ہوسو، ایݙو اڳوں گاݙی آ ڳئی، کار آ ڳئی، ایݙو موٹر سائیکل آ ڳیا، تے ادھ چ میݙی بریک لڳ ڳئی، قصور میݙا ہا، میں من گھدے۔ تے ماشاءاللہ نکل ایسے۔ تے ٻئی مزے دی ڳالھ ݙساں کہ ترئیں دے ہتھ وچ موبائل آ، کار والا وی موبائل چلیندا ٻیٹھا، تے اے با جیڑھا موٹر سائیکل والا، او وی موبائل سݨدا ٻیٹھا۔ تے میں ویڈیو بݨیندا ٻیٹھا۔ ٹھیک ہے، بس ماشاءاللہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہݨ ٹرک آیا کھڑے تے انشاءاللہ سویرے 8 وڄے، 9 وڄے جیڑھے لیلے روانے تھی ویسن۔ ٹھیک ہے۔ میکوں داݨا پاݨی، داݨا پاݨی یار، میکوں روٹی بھاڄی کھوا ݙیندے سے، میکوں بوتل وغیرہ پلائی سے تاکہ تساں ویٹ کرو۔ رات کوں سامان لݙیسوں، انشاءاللہ او ویڈیو بڑے ساتھ ݙکھیساں۔ تے ماشاءاللہ ہݨ بچ ڳئے سے، مطلب کار دے وچ بچا، ٹھیک ہے۔ ساݙے گھر دے ٻاہر تے دا ماحول چیک کرو، ماشاءاللہ بہت خوبصورت ماحول ہے۔ ٻکرے انشاءاللہ کل جو ہے نا، کل شام، کل صبح 7 یا 8 وڄے ٻکرے کوں ویسن دے لاہور دی طرف روانہ۔ تھوڑا جیہا رو رو دا پرندے میں نہ ہور کوئی مزہ نہیں۔ ایں وجہ توں جیڑھا میں نا، اے دوستو، اس طریقے دا ماحول ہے۔ ٹھیک ہے۔ ادھر گاؤں دیاں ڳلیاں چھوٹیاں موٹیاں، پیاریاں پیاریاں۔ ٹھیک ہے۔ ٻہوں پیارا ہے موسم، توں بنسی ڈھولا۔ تو دوستو، ہݨ ڳلی جیڑھی ہے ٹپی جاندے ہیں تے پٹی جاندے ہیں، تاکہ تساں کوں تھوڑا جیہا ماحول شماحول۔ تے باقی ڳالھ ہے ایئں تساں سمجھو جیویں، تے اے ڳلی چیک کرو، تقریباً اے میرے ولاگ وچ ہک مہینہ، مہینے کوں زیادہ عرصہ تھیندا پئے کہ ایں ڳلی وچ میں تساں کوں ولاگ شوٹنگ کائنی کرݨ آیا، تے اڄ کرݨ آندا پیا دوستو، ٹھیک ہے۔ ماحول دوستو، مال اتھاں آ ڳیا ٹرک کنوں۔ ہاں بھائی، لینڈ کروزر کݙے ویندی پئی ہے؟ رینج روور کݙے ویندی پئی ہے؟ رینج روور کݙے جاندی پئی ہے؟ تو ماشاءاللہ دوستو، ساݙے دوست دی وݙی گاݙی ہے، ماشاءاللہ، اللہ نظر بد کنوں بچاوے، ٹھیک ہے، کہ ماشاءاللہ برانڈ نیو گاݙی ہے، پاکستان وچ پہلی گاݙی ہے جیڑھی لانچ تھئی ہے، ٹھیک ہے۔ ایں توں بعد کمپنی بند تھی چکی ہے، ہک گاݙی بݨا تے۔ دوستو، ٻارہواں یا چوتھا گیئر لا ݙے، بھڄا نہ کتے پتہ چلے۔ وزن بیٹھا ہے کہ بیٹھا ہے؟ دوستو، اے گاݙی تے نا دوست سارے جیڑھے نا پاݨی شاݨی بھریندے ودن۔ اے پاݨی کیڑھے علاقے چ ویندا پئے دوستو؟ پاݨی ویندا پئے امریکہ ویندا پئے، امریکہ ویندا پئے یار، بندے پیاسے مردے پئے۔ امریکہ پاݨی ویندا پئے سائیں۔ تساں کیݙے ودے وے سئیں میݙی جوالا مکھی؟ اے سئیں تیݙی گاݙی دا کیا ہے؟ اے ساݙی گاݙی دا ہے کلینڈر۔ کلینڈر، صاف صفائی چیک کرو، صاف صفائی کریندے۔ اے گیئر ہے وے سائیں۔ ہاں وے، توں گاݙی صاف کریندیں، کیا کیا صاف کریندیں؟ بونٹ صاف کیتا کر، بونٹ۔ بونٹ، اصل چیز ہے میگنیٹ۔ میں کہا چٹ تے صاف کیتا کر۔ ماما تیاری کریندا پئے لاہور دی ہے ماما۔ یا ماما کیا کریسیں؟ اے لاہور ویندا پئے نا ماما جان ساݙا، اے لیلے چا تے، بکرے چا تے۔ ایں وجہ توں جیڑھا نا تیاری شیاری فل ہے۔ انشاءاللہ کل لیلے جلے پیسوں نا، ایندے ڈالے چ، ٹرک چ، تے انشاءاللہ تساں وی ݙیکھو۔ ٹھیک ہے۔ باقی کلے ساݙے کائنی، باقی ہمسائے دے ہن، تقریباً 25 20 ہمسائے دے ہن، 18 20 ساݙے ہن۔ ٹھیک ہے۔ ہݨ میں وینا اتھے مرغیاں وغیرہ ݙیکھݨا، مرغیاں دی صورت حال ہے۔ ٹھیک ہے دوستو، گاݙی بند ول۔ تو دوستو، تساں سڄݨ پیسے مرغیاں ݙکھاوݨ ویندا تے کیا ݙکھاں۔ میں اتنا یار کم پئے ڳیا تاکہ بس ضروری کم آ۔ ٹھیک ہے، اور نہ کوئی اور بکرے نہیں بݨے، اے پاݨی بݨ سکے۔ اتھاں دا ماحول چیک کرو، ماشاءاللہ۔ سارے کھیت ہی کھیت ہن، ادھ اچ ہک چھوٹا جیہا ٻنا ہے تے باقی ماشاءاللہ سارے کھیت ہن۔ سارے کھیت ہن۔ پر چھوٹی جیہی ٻنا ہے، تقریباً 2 توں 3 فٹ دی نا جگہ چھوڑی ڳئی تاکہ موٹر سائیکل آ ونڄ سکے۔ ٹھیک ہے، ٻیا سارے زمین، زمیناں، زمیناں، زمیناں۔ خوبصورت علاقہ ہی ہے۔ لینڈ روور گڈی۔ جگہ چھوٹی ہے، ویڈیو بہت مشکل نال بݨدی پئی، تساں کوں نہیں بݨا طریقے نال۔ روشنی کہیں ویلے فل تھی ویندی تے کہیں ویلے گھٹ تھی ویندی، پتہ نہیں کی ڳالھ ہے۔ ہݨ جی ٹھیک ہے۔ او جیڑھا سورج غروب تھیوݨ دی کوشش کریندا پئے، تقریباً چند لمحے اچ سورج جیڑھا غروب تھی ویسی۔ تے ہݨ ساݙے یار ہݨ گھر ونڄ تے ملدے ہیں ڈائریکٹ، اوکے؟ تو دوستو، امید ہے کہ تساں اڄ دی ویڈیو بہت پسند ہے، مجھے پسند ہے، لائک سبسکرائب ضرور کرو۔ اڄ تاں سارا ݙینہہ نا سفریں اچ نا ویڈیو گزر ڳئی ہے، ٹھیک ہے؟ باقی ملدے ہیں نیکسٹ ویڈیو، تب تک اللہ حافظ۔